पे बारन छुंची मुख्तसर तज़क्कुर पुआता दियो कि दिरिंगी जाक पैनुक दुज़स खुदाए के नचालत खुदाया अल्लाहुम्मा रज़ुक़नी फ़ीही अज़्ज़हन व तनबीह खुदाया nga रोज़ी शज़दे बोस nga रिज़्क़ शज़दे बोस एक ज़हन चिक व तनबीह चिक ذهن چه ازر چنجو زربالا غتا خداز عقل چینه شزده بسیود ذهن یعنی فهم چاید پو یک شعور چیک یک درک چیک دی عقل پو لسنگ نگو موید پو سو غفلتی شیتی انوگنه نیت سات پوید پو دی حالت پو یرز nga روزی شزده بس گوخ سے دولا تعبیر به رزقی کا رزق چانا غتا ده زچا تونچانا دیانا ظاهری ده چیزات کنچا رزق مین رزق یعنی غتا فهم چاید پو دی عقل پو خدا شزده بس پو پیچونی عمد چیگینا دو لسنگ نگو موید پو دولا درک چاید پو شعور چاید پو غران چی میگنا خدا سلدن چوس غری هدف پوچین غنا باقی مخلوقات کنانو چی فرق یود غران لیکسن شرافت موید پی مخلوق چیگین خداز خلق بسلدن چوس غرانگر نیوس غرانگر چچاین خلاص راه هدف خلقتنا ادیوننا خدا زنی کنه چی چلندوک ما اراده من خدا شی اراده بسوک نتی کنه چل سوک ادیونیانو خلاصا و آخرت غرید زنزین دو پوت ملسان غرید چین چی شچاین دونیانو فکر باید پو دیون لذهن درشاین خدای دیونگا روزی شزده بس صرف عقل نگا ظاهرا شزده بس غتان دیوانه پغل من غتان عقل شزده بس لیکن گاه افراد من مغموز عقل نکوره یود قرآن کریم اس کا سلم ولد لهم قلوب لا يفقهون بها کچیه یود چاونا عقل یود سنگین یود دون یود لیکن دور فهم مد شعور مد درک مد اگر دی عقل پو صرف دیانا دنیا پو کی غت زرتان پس دنیا یعنی پس ان مو پی دیاونا نو خلاصہ چوک ریاست نا سلطنت نا ثروت نا دیاونا نو گناس چی بچا ان زربوت پہ خلاصہ سونے کے تو خب دی وقت پہ کیا دیانا قرآن مصداق پو ان شر الدواب عند اللہ السم البکم الذین لا يعقلون خدا اس کے سلم ولد حیوانات کنیاں نو گناغمان سق بسک سق پو سق بسک شر پو دے افراد کن ان کی غودیود کنڈکیود کہ لا یعقلون خدا شزده بس پیود پی عقل پی که درک بامد خواه چود پامد چی زرین زر بود پو مران چی خلق سومین زر بود پو ادی هدف کنی طرف توجه مد مولا امیر المؤمنین علیه السلام فیق پی کسل اصناف السگر اربعتون رڑوس پیود پی قسم ازبجیود چند تونگ مانا صرف انسان لرڑو شمین که چی چیک دیانا ثروت ندونیز انسان مستین کمت ریاست نہ ملکیز جوانی غرور ندون وگاہ نیتیاں نوان مامو انسان مستین کمت دون گاں ما سکری ادیون اگر گرفتار سونسیود نکا تو دے وقت پہ کا دی ذہن پو صرف انسان از دی عقل پو کھری یود لیکن درک نہ شعور کوا مت پین خدا یا nga روزی شزده بوز ادوز حالت چک کہ دی عقل پہ کنا صحیح کے استفادہ بوک وباعدنی فیہ من السفاہت والتمویہ خدایا صفاحت ان میود پی باطل ان میود پی چامی چھوک پیود پی مصلحت مد پی دے چیزات کنے انوک عقل پسپرل بشیتے انوک نا و دے صفاحت نا جہالت نا دونی شیتے انوک نا یرز نا تغرینز بس زندگی انوک صفاحت صفیح نا تسو ازر چینتی نا زندگی دنیا دے چیزات کنے چونچک عقل پو لاسی انوک مکھوں منا دو لغت صفی زرچین دیوانہ زرد مجنون نہ ڈبیر زرد روایات اہل بیت علیہم السلام انک صفیح یعنی قرآن کریم انود ومن یرغب عن ملت ابراہیم الا من صفح نفسه حضرت ابراہیم فیق پی شریعت نہ چھوس پیشتے انوگنا تغریز دکان اردون زکان دون صفیح صفیح یعنی دینی شریعتی دے احکام کو کہ عمل میں بکن دون لتوجہ میں کن دون صفیین نہ ان کی صرف دی عقل پو دنیا یہ چیزات کو نہ صرف مکل بناتس چک پاگل زرتان دبیر زرتان صفی زرتان دون سامین خدای تبارک و تعالی سعادت مینگنا غتی فرض قانون چک بنام شریعت حبستان گاو مچی کی فرض یران نگی پیغمبری فیق پس دین مقدس اسلام کھونس دی آئین پہ کا عمل مبکن بے توجہ یود کن دیون دینا شر الدواب حیوانات گنگ مبسن پس ورچق پو و دینا صفیح اقسام گنیشی تیانو نے انسو جو اسلامی نظر یانو
मिंगा चिक देना ज़ाहिरी हिसाब पे क्या आता है चिक दीवाना जरता पागल जरता दो चौदह खुए जहन पे के छुन चिक बोझों से अलजिदियों से जहन पोला से अनुगमायों मा दीवाना योद्पा वा खो थ्रो से के फोक्स योद्पा दे मियुन गामा jamsung siyot pa peygambari fakpus ka salmus kenta chia jamsung sin di shakhs pusin zerbana doniz arzabas du zerna safi pagal in moitpi shakhsik ki ho di halat pe ke fok zerbana peygambari fakpus ka salmus kenta angaz haqiqati majnun debyar diwana sin doni sitana khabarta di shakhs pu khoy zehn pe ke chunji fishar manal jid mana lasan yom metang du mariz اما حقیقت مجنون نه دبیار زر سفینه دون دسو چکنین که غرور نه تکبر یانو گران چیمت پیان خوا تھومت غرور یانو یوت مست یانو یوت صرف رنگ تھوم دران چھوش سے دیاں باقی چک خشک تھومت کی رنگ تمام گامی کے تھونیوت پی حساب بتان دو حقیقت کا مجنون نه دبیار این خدایا nga dijak peonu yares thagrin jo adu jo safahati shiteanugna jahalat in mot pide laskuni shiteanugna shariati shiteanugna thagrin duk podon ki safahadina don shiteana yares nga thagrin bus waj'al li nasiban min kulli khairin tunzilu fi har khair na barakat chik dil jan nazil betan azizan kun माह मुबारक रमज़ान सरता सर बरकत gang suyut pi khair khuriyut pi zegin قد أقبل إليكم شهر الله بالبركة والرحمة والمغفرة پیغمبر فقبوس که سلمز شنتی طرف لردون بس دو چوزیک که برکت کریود رحمت کریود مغفرت کریود ماه مبارک رمضان انو نوم الصائم عباده خب دی بسان برکت چی خیر چی دی روزہ دکھن پہ حقیقت کہ روزہ دکھن سونے کا تو کوئی نیت پخران عبادتین کوئی چپ چاہتے دکھ پو تسبیحین عمل پو خدای درگاہن و قبول کے تھنچائن و دعا پو مستجابین دی فرودمو چینل زینوک ابواب الجنان مفتوحہ بہشت ازگون بہشت جکس پو پی دا وسائل کن گاں خداس فراہم بسید و دزگون پھسیود شیطان زنجیران بہن بسیود دوچوز حتی یران نگی دین نفحس پو دی هیستن مود پو حتی اختیاری نونگاتی بیتن دولا خدا یرسان وزاد پس تسبیح بس عبادت بس قرار تانسیود دی فرود موچن الزاو نچوز برکت نخیر چک کریود پیلزیک چنگ سنگ بیت پچانا خدا یا گا خیر چی ارز نازل بیت نکتو نی فریسان بحریگ نپو ایک شزده بس دی دعا پو هم خدای که نچل و هم ادی خیر نه برکت کن که خداس دل جان فب ستان و دون فرض وسائل قرار تان مثل قرآن کریم تلاوت باید پو خود روزا دک پو دعا نه درود نه ادیون لا انسان از دون طرف لفرچا گمبلنچا تا اینکه دی خیر انگان سوید پیلزیش تانوگنا به بحرانتان ملوس آخری که کسال ملت خدا جود و سخای شپین دو وسیله نسترول قرار تانسن خدای که نچالت یا اجود الاجودین خدای تبارک و تعالی تمام جود نکرال کن گنگ بسن تبس نکرال کنی اشپین یا من ارجوه لكل خیر و آمن سخطه عند كل شر ادی دعای ماه رجب پینوک نتس دچک تلاوت بتن خدای یاری معرفت مدکن من لم يسأله و من لم يعرفه تحننا منه و رحمه خدای یاری رحمت نه یاری تفضل بس حتی یاری معرفت مدکن یاری کنه مچل کن دسو چکن لا یاری شزده بکنی اشی پا این کی مچانا یاری معرفت یود یاری که ایمان یود یاری کنه چالین چک درخواست بد چانه یاری تفضل نه یاری لطف نه منت جقسن اچانه شزده بزره دو چوز خدا ارسان وزاد پو جود و سخای شپیگین حتی اکنی معرفت مدکن خوری کنه درخواست میبکن اصلا توجه مدکن ایمان مدکن کلن شزده باید پو دی ذات چک چانگتن الحمدلله دی فردمه چنل زینوک خدای که ایمان جقسه قرآن توسل بین اهل بیت توسل بین چک یعنی میں حساب کنتی اطاعت ہیں دوسر خدای کنه چلنے که تو خدای دی زینوک نازل چھاوید بی برکات کنی شتیانوک نا بهرمن چچا إن شاء الله. اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان واجعلنا من خير أعوانه وأنصاره والسلام عليكم ورحمة الله وبركاته.